avez vu déjà le déroulement de ce tournoi? Enfin, pour commencer, il faut remercier l'association qui nous a invités. Secondo, s'occuper des enfants et des jeunes en général, c'est une excellente chose, c'est noble. Le déroulement, ça se passe très bien. J'espère qu'il y aura d'autres associations, l'ISMO, INSTO, encore plus. Inch'Allah, pour que le football, il joue surtout la jeunesse. On sait que vous intéressez beaucoup aux jeunes. Non. Et pourquoi pas d'autres wilayas, ils vont prendre cette initiative aussi pour les 48 wilayas aussi. Non, je pense que beaucoup de wilayas ont fait ce genre de choses. Peut-être qu'ils n'ont pas été médiatisés ou là, mais ils sont en train de faire des choses. Mais ce qui est malheureux, c'est qu'il y a d'autres associations qui ne font pas leur travail. Ils prennent de l'argent ou ben, j'espère que les associations iront. Il y a d'autres associations, ceux qui font réellement ce travail-là. Maintenant, en tant qu'ancien international, comment vous voyez le groupe de l'Algérie? Le groupe de l'Algérie, il est toujours le même. Il y a une ligne d'attaque, il n'y a pas de milieu, il n'y a pas de défense. C'est tout. J'espère, l'entraîneur Hadali Djabouajdid, il vient d'annoncer ce qu'on lui a dit, bien sûr, qu'on a la meilleure équipe d'Afrique. J'espère qu'on a la meilleure d'Afrique. À partir du moment qu'on a la meilleure équipe d'Afrique. Donc, normalement, le Gabon, j'ai la Coupe d'Afrique. Je suis vous êtes toujours le bienvenu à Bijaya. Merci beaucoup. Salam alaykoum gaïtik. Sahid. Hadra alali. قدم نفسي مسيو بزدور محمد رئيس جمعية الأخلاقية الرياضية الجزائر العاصمة والمتكونة من 14 أو 15 فريق. أود أن أشكر البجاويين اللي عرضونا لهذه المبادرة الحسنة والطيبة ألا وهي تكريم القدماء من فريق مولودية الجزائر والقدماء تاع بجاية. لهذا جينا نشاركوهم في الفرحة تاعهم وإن شاء الله يبقوا في هذا المنوال وإحنا نشاركوا في كل ما كان أخلاق رياضية نكونوا معهم ونساندوهم ونعاونوهم ونبروك عليهم هذه المبادرة الحسنة اللي نجحت 100% ونشكر رئيس حركتي والأعضاء تاعو والعقوبة الحاجة واحدة أخرى إن شاء الله. ميرسي. السلام عليكم، انا مطير فنينة كاتب عام نادي كرة القدم بالحمامات ومسؤول على فريق المدارس الرياضية في الحمامات من تونس. نحب اول حاجة نهني كافة الشعب الجزائري بمناسبة عيد الفطر المبارك، جعله الله مبارك على كافة الجزائريين وعلى كافة التونسيين. كونسرنو الدورة هذه، نحب اول حاجة نشكر كافة المسؤولين على الحفاوة اللي لقيناها من وصولنا الى الحافلة لدخولنا للجزائر للنزل للملعب، لقينا حفاوه واستقبال فريمون، ما حسيناش رواحنا كاننا خرجنا من تونس، كاننا في الجزائر. ونحب نشكر كافه السلطات الامنيه والمحليه والجهويه اللي اشرفوا على الدوره هذه من الاول نهار لاخر نهار، فريمون دوره ناجحه ناجحه من اعلى الطراز. وشكر يتعدى لكافه المسؤولين والمشرفين على الدوره اللي تعديت في نطاق 3 ايام، من الحارس نتاع الملعب الى اعلى اطار في النادي هو سي زهير حركاتي اللي فريمون كان تونسي معناتها فريمون. نحب نشكره وتحيه ليه من كافه قلبي. جاو بالنسبه للشباب بجايه، جاب حفاد الحمامات في شهر ابريل وشارك في دوره دوليه وكان المستوى نتاعهم ممتاز وفرحنا به بنفس الطريقه، ممكن هما ازيد منا. ونحب نوجه شكر لكافه الجزائريين ونقول لهم اللي مرحبا بكم في تونس بلدكم الثاني، واحنا في الجزائر كاينه في تونس، ومرحبا بكم ويعطيكم الصحه. السلام
alaikum. Donc au nom de l'association Le Karama, tout d'abord nous remercions M. Harkati, le président de l'association LCRB Bjaya, nous avoir invités pour participer à ce tournoi international qui a lieu dès Givgeyt. C'est une très bonne initiative. On voit pas mal de jeunes joueurs d'ailleurs qui sont en train de s'exprimer sur le terrain. C'est bien, c'est comme ça on pourra découvrir, Inch'Allah, des talents de demain. On a participé avec nos vétérans, on a joué contre les anciens du Mouloudia. Ça nous a fait plaisir de croiser les anciens du Mouloudia et aussi de nous faire plaisir nous-mêmes parce que ça fait longtemps qu'on n'a pas joué au foot. Donc c'est une bonne chose pour nous. Et Inch'Allah, des tournois pareils, il faudrait qu'ils se reproduisent chaque année pour qu'on puisse découvrir des talents de demain. كيفاش لقيت المقابلات صرت خاصة النهائية؟ ملاحة وصعيبة شوية من العموم تيران وانت لعبت ملاحة؟ لعبنا ملاحة الحمد لله صح الشعار هو الروح الرياضية والتعاون بين الفرق الجزائرية والفرق الأجنبية ونشكر الفريق فوتبول كلاب الحمامات على رأسهم تيز بينا صدور إلى الجزائر و نشكر لأنها شرف أعطونا وشكرا دورات مغاربية وإن شاء الله رانا نستدعو الجميع وإن شاء الله نكون قدوة للي بعدنا إن شاء الله كيفاش شفتوا مستوى تاع اللاعبين صغار؟ مستوى اللاعبين يعني يبهرني الحمد لله يعني مستوى جيد كذلك يعني شباب يعني ناس كان مدارس كونت وثم النتيجة وصلت النتيجة وهي النتيجة تاعنا ان شاء الله تشرف هذه قدوة الناس الاخرين باش يتعلموا اكثر من مكي عطيك الصحة عطيك الصحة عطيك الصحة اسم حاجي المكي حاجي مكي رئيس جمعية المستقبل اوكي صحيح حاجي مكي عملاق الكرة الجزائرية بن شيخ علي تصفيقة من فضلكم سيد بن شيخ علي Yeah.
نقبل في الكريم الشخصيات الحاضرة وككل مناسبة Thank you.